ساݙا تاں ایمان ہے، اے کجھ لوگ ساݙے لڄپال نبی درِ یتیم کوں نور منݨ توں قاصر ہن۔ ساݙا تاں ایمان ہے، تیری نسلِ پاک میں ہے بچہ بچہ نور کا۔ واہ واہ۔ اے ساݙا ایمان ہے، توجہ فرمیسو۔ واہ واہ۔ نورانی چہرے والے، چہرے دے اتے ایویں لاٹاں۔ حضرت ابوبکر صدیق پچھݨا فرمیندے، آپ اچانک مسکراوݨ پئے ڳئے۔ اس دی اے مسکراہٹ دی وجہ اچانک کیا یاد آ ڳئی؟ آپ دے چہرے تے ہنسی جاری تھی ڳئی۔ ول حضرت علی المرتضیٰ شیر خدا آپ فرمیندے ہن پئے، اے ابوبکر صدیق، یقیناً اے سچ ہے پیا، آپ نے جو فرمایا ہے، میکوں وی لڄپال نبی نے اے فرمان، اے خوشی، اے خوشخبری سݨائی ہے، لیکن مزید اے وی فرما چھوڑا ہے نے، اے علی، جنت دا سرٹیفکیٹ، جنت دا سرٹیفکیٹ، پل صراط توں کامیابی دا پروانہ انہاں کوں عطا کریسو جنہاں کوں میݙے صدیق دے نال محبت ہے۔ سبحان اللہ۔ حاصل کلام اے ہے، حاصل کلام اے ہے۔ حضور پر نور، درِ یتیم دے غلامو، لڄپال دے یقیناً غلاماں دی پہچان ہے۔ او حضور دے نال وی محبت کریندن، حضور دے اصحاب دے نال وی محبت کریندن، تے حضور پر نور دی اہل بیت و عترت تے لڄپال نبی دے پنجتن پاک دے پھلاں دے نال وی محبت کریندن۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ۔ توجہ فرمیسو، میں عرض کرݨا چاہنا، اے چونکہ حضور جیڑھی میرے برادران گفتگو فرمیندے پئے ہن، اس گفتگو کوں میں کنٹینیو کیتا ہے۔ ہݨ میں اس محفل دے وچ، محفل میلاد دے وچ ہک پیغام ݙیوݨا چاہنا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھا آوݨ والا مہینہ ہے نا، سبحان اللہ۔ اے ماہ رمضان۔ برکتاں والا مہینہ، خوش قسمت لوگاں کوں نصیب۔ بے شک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں تے میں نیت کریندے ہیسے کہ انشاءاللہ تعالیٰ بفضل خدا رب دی ݙتی ہوئی، رب دی ݙتی ہوئی عطا تے ݙات دے نال اساں انشاءاللہ تعالیٰ 30 روزے رکھݨ دی کوشش کریسوں۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ پنج وقت نماز ادا کریسوں۔ انشاءاللہ تعالیٰ۔ میں اپݨے ویراں کوں عرض کرݨا چاہنا، اے او مہینہ ہے جیڑھا ہک دا لکھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سامݨے جو اے فضائل و مسائل ماہ رمضان دے متعلق جو حدیث پاک رقم ہے، اس متعلق میں بھائیاں کوں ݙساوݨا چاہنا۔ امام الانبیاء تاجدار مدینہ دا فرمان عالی شان ہے، جو شخص رمضان المبارک دے وچ کہیں ہی فعلی کام دے ذریعے اللہ تعالیٰ دی خوشنودی حاصل کریسن، اللہ پاک